بىسمىللاھىرراھمانىرراھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. دىن ۋە ھايات ناملىق سۆھبەت پروگراممىمىز ئارقىلىق سىلەر بىلەن يەنە كۆرۈشتۇق. پروگراممىمىزنىڭ نۆۋەتتىكى بۆلۈمىدە ئىسلامدا مۇئامىلە ھەققىدە توختىلىمىز. مەن قېرىندىشىڭلار ئوبۇلقاسىم ئەھمەدى، پروگراممىمىزنىڭ بۈگۈنكى ئەزىز مېھمىنى ئۇستاز سىراجىدىن ئەزىزى بولىدۇ. سىراجىدىن ھاجىم، مۇشۇ جەمئىيەتتە كۆرۈۋاتىمىز، ئىسلامدىكى مۇئامىلىگە بولغان نۇرغۇنلىغان قېرىنداشلىرىمىزنىڭكى كۆز قارىشى ياخشى بولمىغان. شۇنىڭ بىلەن جەمئىيەتتە ئىنساننىڭكى ئاللا بىلەن بولغان مۇئامىلە، مۇسۇلمانلار مۇسۇلمانلار بىلەن بولغان مۇئامىلىدە نۇرغۇنلىغان شەرىئەتكە خىلاپ ئىشلارنى كۆرۈۋاتىمىز. بۇ بىر بۆلۈمدە ھەممە مۇئامىلىنى توختىتىپ بولغىلى بولمايدۇ. بۈگۈنكى بۆلۈمدە ئاساسەن مۇشۇ ئىسلامىي مۇئامىلە، يەنى ئاللا بىلەن بەندە ئوتتۇرىسىدىكى مۇئامىلىسىدە توختالغان بولساق، قېنى مەرھەمەت. بىسمىللاھىرراھمانىرراھىم. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا ئەشرەفىل ئەنبىيا ۋەل مۇرسەلىن. ئەمما بەئد. رەھمەت. ئەمدى ئىسلامدا مۇئامىلە دېسەك، بۇ مۇئامىلىنىڭكى تۈرى بەك كۆپ. ئەسلى مۇئامىلىنىڭ ئەسلى مەنبىئى، مەسدىرى ئەمەلدىن، يەنى خىزمەت، ئەمەلىي، رېئال تۇرمۇش، ئەمەلىيەتتىن ئېلىنغان. ئەمدى شۇ ئىسلامدا مۇئامىلە دېسەك، بۇ ناھايىتى دائىرىسى كەڭ، بەك ئاساسىي بىر مۇھىم مەسىلىلەردىن بىرسى. ئەمما قۇرئانى كەرىمدىمۇ، ھەدىسلاردىمۇ بۇ مۇئامىلىنىڭكى نەقەدەر مۇھىملىقى زىكىر قىلىنغان. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدە دىن مۇئامىلىدىن ئىبارەت دېگەن بىر ھەدىس بار. گەرچە بۇ ھەدىسنى ئۆلىمالار بەزىلىرى ئاجىز، زەئىپ دېسىمۇ، ئەمما شۇ ھەدىسنىڭ ئاساسىي مەزمۇنى زادى ھەقىقەتەن مۇئامىلىسى ياخشى بولمىغان ئىنساننىڭ دىنى ياخشى بولمايدۇ. ھەمدە مۇئامىلە دېگەندە، مۇئامىلىنىڭكى ئەڭ بىرىنچىسى ئىنسان ئۆزىنىڭ ياراتقان ئىگىسى ئاللاھ بىلەن بولغان مۇئامىلىنى كۆزدە تۇتىدۇ ئەمدى. ئۇنداق بولغان ئىكەن، ھەقىقىي ئاللاھنى تونۇش، ياراتقۇچىنى تونۇش، ئۆزىنىڭ كىملىكىنى تونۇش، بۇ نەدىن پەيدا بولدى، نېمە ئىش قىلىۋاتىدۇ، نەگە بارىدۇ، بۇ ئىنساننىڭ ھەقىقىي ماھىيىتى نېمە؟ مېنى ھەقىقىي ياراتقان ئاللاھنى تونۇدۇممۇ، تونۇمىدىممۇ؟ بۇ مەسىلىنى بىلىشنىڭ ئۆزى ھەقىقىي ئىسلامدىكى مۇئامىلىدىن ئىبارەت. يەنى شۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىمدىمۇ ئەمدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نۇرغۇن ئورۇنلاردا ئىنسانلارنى ئەمەل قىلىشقا، بىلگەننى ئەمەلىيەتتە ئىسپاتلاشقا بۇيرۇغان. مەسىلەن، قۇرئانى كەرىمدە، ئى مۇئمىنلار، سىلەر قىلمايدىغان ئىشنى نېمە ئۈچۈن دەيسىلەر دەپ. زادى بىز قىلمايدىغان ئىشنى دېيىشنىڭ ئۆزى بىزدىكى ھەقىقىي سەمىمىيەتنىڭ بولمىغانلىقى، مۇئامىلىدە دۇرۇس بولمىغانلىقىمىز. ئەمدى شۇ مۇئامىلە دەيدىغىنىمىز ئاللا بىلەن بولغان مۇئامىلىدە بىزنىڭ ئەقىدىمىزدە توغرا دۇرۇس بولۇشىمىز، ئەخلاقىمىزدا دۇرۇس بولۇشىمىز ۋە باشقا ئىبادەتلىرىمىزدە دۇرۇس بولۇشىمىزنى شۇ مۇئامىلىنىڭ ھەقىقىي توغرا يا ناتوغرا بولغانلىقى شۇ ئۆزىمىزنىڭ ئەمەلىيىتىمىزدە بەلگىلەيدۇ ئەمدى. شۇ ئاساستا بۇ ئىسلامدىكى مۇئامىلىنىڭ نەقەدەر مۇھىملىقى سۆزلەش ئەڭ مۇھىم بولغان مەسىلىلەردىن بىرسى. توغرا، ئەلۋەتتە. بۇ ئىنسانلار ئۆزئارا بىر-بىرى بىلەن مۇئامىلە ياخشى بولۇش، مۇسۇلمانلار ئۆزئارا بىر-بىرى بىلەن مۇئامىلە ياخشى بولۇش، ھەتتا مۇسۇلماننىڭكى ئۆزىنىڭكى كىتابى بىلەن بولغان مۇئامىلىسى، پەيغەمبەرلەر بىلەن بولغان مۇئامىلىسىنىڭ ياخشى بولۇشىنىڭ ھەممىسىنىڭ بېشىدا ئۆزىنىڭكى ياراتقان ئىگىسى بىلەن بولغان مۇئامىلىنىڭ ياخشى بولۇشى تۇرىدۇ ئەمدى. ئۆزىنىڭ رەببى بىلەن، ياراتقان ئىگىسى بىلەن ئۆزىنىڭكى مۇئامىلىسىنىڭ ئوتتۇرىسىنى ياخشى قىلالىغان ئىنساننىڭ قالغان مۇئامىلىلىرى ياخشى بولىدىغانلىقىدا شەك يوق. ئەڭ مۇھىمى شۇ ئىنسان ئۆزىنىڭ ياراتقان ئىگىسىنى ھەقىقىي رەۋىشتە تونۇماسلىق، قۇرئان ھەدىس كۆرسەتكەن بۇ شەكىل بىلەن رەببىگە مۇئامىلە قىلماسلىق، رەببىنىڭ بۇيرۇقلىرىغا مۇئامىلە قىلماسلىق، كېيىن باشقا تۈردىكى مۇئامىلىنىڭ ھەممىسىنىڭكى مەغلۇبىيەت بىلەن، خاسارەت بىلەن ئاخىرلىشىشنى كەلتۈرۈپ چىقىدۇ. ئۇنداق بولغاندا، مۇشۇ مۇسۇلماننىڭكى ئۆزىنىڭ ياراتقان ئىگىسى بىلەن بولغان مۇئامىلىنىڭكى ئەڭ مۇھىمى، بىز يۇقىرىدا ئەقىدە، تەۋھىد ئەمدى. بۇ تەۋھىد ئەقىدىلىرىنى مۇستەھكەملەش ئۈچۈن ئىنسان نېمە ئىش قىلىش كېرەك؟ ئەمدى شۇ ئىنسانلارنىڭكى مۇئامىلىدە، ئەمدى ئاللا بىلەن بولغان مۇئامىلىدە، سىز دېگەندەك ئەڭ مۇھىمى ئىنسان ئۆزىنىڭ ئەقىدىسىنى توغرىلىشى، يەنى ھەقىقىي تۈردە ئاللاھنىڭ ياراتقۇچى، يېگانە، تەڭدىشى يوق، پۈتۈن دۇنيانىڭ ئىگىسى بولغان ئاللاھ ئىكەنلىكىنى تونۇش ۋە شۇ تونۇغانغا لايىق ئاللاھقا قۇلچىلىق قىلىش. ئاللاھ نېمىگە بۇيرۇغان بولسا، شۇنى قىلىش، نېمىدىن توسقان بولسا، شۇنىڭدىن يېنىش، بۇ ھەقىقىي ئىنساندىكى ئاللاھ بىلەن بولغان مۇئامىلىنىڭكى ئەمەلىي ئىنكاسى ئەمدى. ئەمما نۇرغۇن ئىنسانلار ھېلىقىدەك ئۆزىنى مەن مۇسۇلمان دەيدۇ. ئەمما قىلغان ئىشلىرى، ھەرىكەتلىرى، مەيلى ئىبادىتىدە بولسۇن، ناماز ئوقۇمايدۇ. ناماز ئوقۇسا، نامازنى جايىدا ئوقۇمايدۇ. ئەمدى باشقا ئىسلامنىڭكى كۆرسەتمىلىرى، مەسىلەن، ئىسلامنىڭ بەش ئاساسى بار. ئۇندىن كېيىن ئاللاھقا ئىمان كەلتۈرىدىغان ئىماننىڭ ئالتە ئاساسلىرى بار. مۇشۇ ئىشلارنى ئۆز جايىدا ئادا قىلمايدۇ. ئۇنداق ئادا قىلمىغان ئادەم ھەقىقىي ئاللاھ بىلەن بولغان مۇئامىلىدە سەمىمىيەتنى يوقىتىپ قويغان بولىدۇ، ياخشى ئىش قىلمىغان بولىدۇ ئەمدى. شۇ سەۋەبتىن ھەقىقىي تۈردە ئىنسان ئىسلامدا مۇئامىلىنى بىرىنچى ئورۇندا قويغان ئىكەن، ئەلۋەتتە، ئاللاھ بىلەن بولغان مۇئامىلىنى ياخشى قىلىشى ۋە شۇ ئاللاھ نېمىگە بۇيرۇغان بولسا شۇنى قىلالىساق، ھېچ بولمىسا ئەمدى ئىسلامنىڭ ئەڭ ئاددىي شەرتلىرى بولغان ئىسلامنىڭ ئەركانى ئىسلام دەيمىز. بۇنى ئادا قىلالىغان ۋاقتىدا ئىنسان ھەقىقىي تۈردە ئاللاھ بىلەن بولغان مۇئامىلىسىنى ياخشىلىغان بولىدۇ. ئەمدى شۇ مۇئامىلىدە باشتا دەپ ئۆتكەندەك، بىزنىڭ ئەقىدىمىز، ئەخلاقىمىز ۋە ئىبادەتلىرىمىزدە ئاللاھنىڭ كۆرسەتمىسى بويىچە ئىش قىلالىساق، ھەقىقىي مۇئامىلىنى ياخشى قىلغان بولىمىز. ئەمما ئۇ ئەقىدىدە شۇنداق، ئىنسان ئاللاھنىڭكى ھەقىقىي بىرلىك بارلىقىنى تونۇش ۋە ئۆزىنىڭ ئىسلامىنى ياخشى قىلىش. ئەخلاق دېسە، ئەمدى ئەخلاقمۇ ئىسلامنىڭ ئەڭ مۇھىم ئاساسلىرىدىن بىرى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى بار. مەن شۇ ياخشى ئەخلاقلارنى، ماكارىم ئەخلاقنى تولۇقلىغىلى ئىبەرتىلدىم دېگەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەقىقىي پەيغەمبەر بولۇپ كېلىشىنىڭ ئاساسىي غايىسى ماكارىم ئەخلاقنى تولۇقلاش دېيىلگەن بولىدۇ ئەمدى. گەرچە پەيغەمبەر ئەلەيھىسسالام پۈتۈن دۇنياغا رەھمەت بولۇپ ئىبەرتىلگەن ۋە ئاللاھنىڭ دىنىنى يەتكۈزگەن ئۇلۇغ زات بولسىمۇ، ئەمما شۇ ماكارىم ئەخلاق، ئىنساننىڭ ئەخلاقى بىرىنچى ئورۇندا تۇرىدۇ. ئۇندىن كېيىن ئىبادەتلەر ئەمدى. ئىبادەتلەردە بىز باشتا دېگەندەك، زادى ئىنسان ھەقىقىي تۈردە ئۆزىنى مەن مۇئمىن، مۇسۇلمان دەيدىكەن، ئۇنىڭ ئىبادەتلىرى، قىلىدىغان ھەرىكەتلىرى، ئاللاھ بىلەن بولغان مۇئامىلىسى ئىسلامنىڭ كۆرسەتمىسىگە مۇكەممەل لايىق بولۇشى لازىم ھەم تولۇق بولۇشى لازىم. بۇ يەردە بەك مۇھىم مەسىلە، يەنى ئىسلام مۇكەممەل بىر نەرسە. بۇ ئىنسانلارنىڭكى روھىي جەھەتتىن بولسۇن، مەنىۋى جەھەتتىن بولسۇن، كۈندىلىك تۇرمۇشتا بولسۇن، ئىنسانلارنىڭ جەمئىيەت بىلەن بولغان مۇئامىلىسىدە بولسۇن، ھەممىسىنى بىر-بىرىدىن ئاجراتقىلى بولمايدۇ ئەمدى. ئۇنداق بولغان ئىكەن، بىز بۇ يەردە بۈگۈن شۇ پەقەتلا ئاللاھ بىلەن بولغان بەندىنىڭ مۇئامىلىسى ئۈستىدە توختالغان ئىكەنمىز. ئەلۋەتتە، ئىنسانلار شۇ ئىبادەتتە، ئەخلاقتا، ئەقىدىدە مۇشۇ ئۈچ ئاساسنى ياخشى قىلالىسا، ئاللاھقا بولغان مۇئامىلىنى ياخشى قىلغان بولىدۇ. ئۇندىن كېيىن باشقا ئىشلار ئوتتۇرىغا چىقىشقا باشلايدۇ. خۇسۇسەن مۇشۇ جەمئىيىتىمىزدە نۇرغۇنلىغان كىشىلەر ئاللاھنىڭ بارلىقىغا ئىشىنىدۇ. مەن ئاللاھنى تونۇدۇم دەيدۇ. ئەپسۇس، ئۇ بەش ۋاق نامازنى ئاللاھنىڭ بۇيرۇقلىرىغا سەل قارايدۇ. كۆڭلۈم ياخشى دەيدۇ. ئاللاھنىڭ بارلىقىغا ئىشىنىمەن دەيدۇ. ئاللاھنىڭ بۇيرۇقلىرىغا سەل قارايدۇ. بۇ ۋاقىت كەتكۈزۈپ قويىدۇ. ۋاھالەنكى، بۇ ئىسلامدىكى ئاللاھنىڭ بۇيرۇقلىرى، چەكلىمىلىرى ئەمدى. مۇنداق قارايدىغان بولساق، ھەممىسىنىڭ تېگىدىكى ھېكمەتلىرىگە، ھەممە ئىبادەتلەر ئىنساننىڭ ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن. ئاللاھنىڭ ئىبادەتكە ئېھتىياجى يوقكى. ئىبادەتكە بىزنىڭ ئېھتىياجىمىز بار. شۇ ئىبادەت ئارقىلىق بىزنىڭ قەلبىمىز گۈزەل بولسا، شۇ ئارقىلىق جەمئىيەتتە بىز خاتىرجەم، كىشىگىمۇ ئەزىيەت قىلمىساق، ئۆزىمىزمۇ زىيان-زەھمەتتىن ساقلىنىپ، مۇداپىئەلىنىپ، ياخشى ياشىساق، دۇنيانىڭ جەننىتىگە، ئاخىرەتنىڭ جەننىتىگە چىقسۇنكەن، ئاللاھنىڭ مەقسىتى شۇكەن ئەمدى. توغرا. ئەمدى ئەپسۇس، جەمئىيەتتە بۇ يا ناماز، بۇ ئىسلامنىڭ ئاساسىي ئەركانلىرى ئەينى. ئېغىر كەلگۈدەكمۇ ئەمەس ئىنسانلارغا. توغرا. ناھايىتى يەڭگىل. ئۇنىڭ ئۈستىگە ھەر بىر ئىسلامنىڭ قىل، قىلما دېگەن چەكلىمىلىرى، ئۇنىڭ مەسلىھەتى، پايدا، مەنپەئەتى ئىنسانلارنىڭ ئۆزىگە قايتىدىكەن. شۇنداق. بۇ مەسىلىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مەشھۇر بىر ھەدىسى بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام ساھابىلىرىغا مۇفلىس، يەنى مۇفلىس دېگەن ھېلىقىدەك ھەممە ئىشتا زىيان تارتىپ، پەقەتلا ۋەيران بولغان. ۋەيران بولغان ئىنسان كىم بىلەمسىلەر دېگەندە، ۋەيران بولغان ئىنسانلار، ساھابىلار ئۇنىڭ جاۋابىغا، مۇشۇنداق پۇل دۇنياسىدىن، مال دۇنياسىدىن، ھەممە نەرسىدىن ئاجراپ قالغان ئادەمنى بىز مۇشۇنداق مۇفلىس دەيمىز دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇفلىس ئۇ ئەمەس. ئىنسان ناماز ئوقۇيدۇ، روزا تۇتىدۇ، زاكات بېرىدۇ، ئىبادەت قىلىدۇ. ئەمما مەسچىتتىن چىقىپلا، قىلغان ئىشىنى ئىبادەتتىن كېيىنلا ئۇنى تىللايدۇ، بۇنىڭ ھەققىنى يەيدۇ، بۇنىڭغا ئازار بېرىدۇ، بۇنىڭغا زۇلۇم قىلىدۇ. شۇنىڭ بىلەن ئاخىرىدا قىيامەتتە بۇ ئىنسان قۇرۇق قول، قىلغان ئىشلىرى ھەممىسى بىكار بولاپ، ئەمەللىرى ھەممىسى بىكار بولاپ، ئۇنىڭكى نېمىسىدە، يانچۇقىدا ھېچ نەرسە يوق. شۇنداق ۋەيران بولغان ھالدا كېلىدۇ. ھەقىقىي مۇفلىس مانا مۇشۇ دەپ كۆرسەتكەن ھەدىسنىڭ مەزمۇنى. شۇ ئاساستا ئەمدى ئىنسان زادى بۇ قىلغان ئىشىمىز ئەمەلىيىتىمىزگە لايىق، سۆزىمىزگە لايىق بولۇشىمىز لازىمكى، بىز مۇسۇلمان دېدۇق، ئىسلامنىڭ ئۇسۇل ئاساسلىرىنى ئۆزىمىزنىڭ ھاياتىمىزدا تەتبىقلىشىمىز لازىم. ئەمما شۇ دىندا زورلاش يوق. بىر ئادەم خالىس ئىسلامنى قوبۇل قىلىدۇ، خالىسا دىنسىز بولىدۇ. ئەمما ئىسلامنى قوبۇل قىلدىمۇ، ئەلۋەتتە ئىسلامنىڭكى پۈتۈن تەلەپلىرىنى ئىنسان ھاياتىدا ئىجرا قىلىش لازىم. مانا شۇ مۇئامىلىدىن ئىبارەت. ئاللا تائالا قۇرئان كەرىمدە، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئۇدخۇلۇ فىسسىلمى كاففە. ئەي مۇئمىن بولغانلار، ئىسلامغا بىر پۈتۈن تولۇق كىرىڭلار. توغرا. بىزنىڭ ھازىر شۇ دۇنيادا بولغان خاپىلىقىمىز ئەمدى. ئۆزىمىز مۇسۇلمان، لېكىن ئىسلامغا بىر پۈتۈن كىرمەي، ھەر ئادەم ئۆزىنىڭكىگە مەسلىھەتىگە ئۇيغۇن كەلگەن يەرلىرىنى، ئۆزىگە ئۇدۇل كەلگەن، ئاسان بولغان يەرلىرىنى پارچىلاپ چۈشىنىۋېلىپ ئىسلامنى، مۇسۇلمانلارنىڭ مۇشۇنداق ئېچىنىشلىق ئەھۋاللارغا قېلىپ قالغان سەۋەبلىرىنىڭ بىردىنبىر نېمىسىمۇ شۇ ئاساسەن. ئەمدى بۇ يۇقىرىدا دېيىپ ئۆتكەندىكىدەك، ئەمدى بىز مۇشۇ ئاللا بىلەن بولغان ئۆزىمىزنىڭكى مۇئامىلىمىزنى، رەببىمىزنى تونۇشقا بېرىپ شۇ ئېتىقادىمىزنى رۇسلاش. ئانىڭدىن كېيىن بىز ئاللانىڭكى كىتابلىرىنى، ئەۋەتكەن قۇرئانى كەرىمنى ياخشى تەپەككۇر بىلەن ئۇنى ئوقۇش، ئاللانىڭ پەيغەمبەرلىرىنى بىلىش، ئاساسەن، ئاللانىڭ پەيغەمبەرنىڭ ۋەزىپىسى نېمە، كىم ئۇ، قانداق كەلگەن، دەلىل پاكىت نەدىن نەگە كەلگۈچىلىك، بۇلارنى بىلىش، ئاخىرەتنىڭ بارلىقىنى بىلىش. بۇ قەدەر شۇ بىر قانچە ئىسلامنىڭ ئاساس، ئىماننىڭ ئاساسىي رۇكۇنلىرىنى بىلىۋالسا ئىنسان، شۇ ئارقىلىق ئۇنىڭكى قەلبى گۈزەل بولىدۇ. قەلبى گۈزەل بولغاندىن كېيىن، رەببى بىلەن بولغان مۇئامىلە گۈزەل بولغاندىكىدەك، قالغان ئىنسانلار، ئۆزىنىڭ قېرىنداشلىرى، ئەتراپى، ئۇرۇق-تۇغقانلىرى، مۇسۇلمان، غەيرىي مۇسۇلمانلار بىلەن بولغان مۇئامىلىنىڭ يوللىرىنىڭ ھەممىسى ئايدىڭلىشىدىغان گەپكەن. ئەمدى مۇشۇ قېرىنداشلىرىمىزغا، جۈملىدىن ئۆزىمىز ھەم ئاللا بىلەن بولغان مۇئامىلىمىزنىڭ ياخشى بولۇشى، ئىمانىمىزنىڭ كۈچىيىشى ئۈچۈن نېمە ئىشلارنى قىلىشىمىز كېرەك، نېمە تەۋسىيەلىرى بار؟ ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يەنە بىر ھەدىسى بارغۇ، «ھاسىبۇ ئەنفۇسەكۇم قەبلە ئەن تۇھاسەبۇ» دېگەن. ئەمدى سىلەر ئىنسان، ئۆزۈڭلار ئاللانىڭ ئالدىغا ھېسابقا بېرىشتىن بۇرۇن ئۆز نەپسىڭلارنى ھېساب ئېلىڭلار. ئەمدى ئۆز نەپسىمىزنى ھېساب ئېلىش ئۈچۈن زادى بىز ئۆزىمىزنى مۇئمىن، مۇسۇلمان، ياخشى كىشى دەيمىز. ئەمما زادى بىزنىڭ ئەمەلىيىتىمىز، قىلىۋاتقان ئىش ھەرىكىتىمىز، كىشىلەر بىلەن بولغان مۇئامىلىمىز، ئاللا بىلەن بولغان مۇئامىلىلىرىمىزدە زادى بىز شۇ ئىسلامنىڭ ھەقىقىي روھى بويىچە، ئىسلامنىڭ كۆرسەتمىسى بويىچە، دىننىڭ مىزانى بويىچە خىزمەت قىلىۋاتامدۇق، قىلمايۋاتامدۇق؟ بۇنى ھەر قانداق ئىنسان ئۆزى بىلىدۇ ئەمدى. شۇ سەۋەبتىن ئىنسان داۋاملىق ئاللا بىلەن بولغان مۇئامىلىسىنى ياخشىلاش ئۈچۈن ھەر كۈنى ئۆزىدىن ھېساب ئېلىپ تۇرۇشى، زادى نېمە ئىشلارنى توغرا قىلدى، نېمە ئىشلارنى خاتا قىلدى. ئەمدى بەندە بىلەن ئاللانىڭ ئوتتۇرىدىكى ھېساباتنى ئاللا ئۆزى بەلگىلەيدۇ. ئىنسان پەقەتلا تاشقى دۇنيا بىلەن مۇئامىلە قىلىنىدۇ. ئەمما ئىچكى دۇنيامىزدا ئاللا بىلەن قىلىدىغان مۇئامىلىمىزنى، ئىبادىتىمىزنى توغرا قىلالىساق، ھەقىقىي تۈردە بىز شۇ ئىسلامنىڭ دىن مۇئامىلىدىن ئىبارەت دېگەن بۇ مىزانغا ياخشى توغرا كەلگەن بولىمىز. شۇ سەۋەبتىن ئىنسان، ھەر بىر ئىنسان ئۆزىنىڭ زادى قايسى يولدا كېتىۋاتقانلىقى، نېمە ئىش قىلىۋاتقانلىقى، ئاللا بىلەن بولغان مۇئامىلىسىدە قايسى خاتالىقلارنى قىلىۋاتقانلىقى ھەممىسىنى ياخشى بىلىدۇ. شۇ سەۋەبتىن ئىنسان ھەر كۈنى ئۆز-ئۆزى بىلەن ھېساب ئېلىپ، ئۆزىنىڭ قايسى تەرەپلەردە خاتالىشىۋاتقانلىقىنى ياخشى بىلىدۇ. بىلگەن ئۈچۈن، ئەلۋەتتە، ئۇنى تولۇقلاشقا، ياخشىلاشقا، بۈگۈنىمىزدىن ئەتىمىزنى تېخىمۇ ياخشىلاشقا، بۈگۈنكى خاتالىقلىرىمىزنى ئوڭشاپ، ئەتىمىز تېخىمۇ ئاللاغا يېقىن، مۇئامىلىمىزدە توغرا، ئىبادەتلىرىمىزدە توغرا، ھەقىقىي بىر مۇئمىن، مۇسۇلمان بولۇش سۈپىتىمىزنى ئەمەلىيىتىمىز بىلەن ئىجرا قىلىشىمىز بىز ئۈچۈن ئەڭ مۇھىم مەسىلە. شۇ ئاساستا ھەقىقىي تۈردە ئاللا بىلەن مۇئامىلىمىزنى ياخشى قىلالىساق، ئۇندىن كېيىن ئىنسانلار بىلەن، جەمئىيەتلەر بىلەن، تەشكىلاتلار بىلەن، دۆلەتلەر بىلەن ۋە باشقا ئەتراپىمىزدىكى ئائىلىمىز بىلەن، يېقىن تۇغقانلىرىمىز بىلەن قىلىدىغان مۇئامىلىلىرىمىزنىڭ ياخشىلىنىشىغا يول ئېچىلىدۇ. ئەمما ئاللا بىلەن بولغان مۇئامىلىمىز بۇزۇق بولدىمۇ، ياخشى بولمىدىمۇ، باشقا قىلغان مۇئامىلىنىڭ ھەممىسى قانچە ياخشى بولۇپ كەتسۇن، مۇئامىلىسى قانچە ياخشى بولۇپ كەتسۇن، ئىنسانلارنىڭ ئەخلاقىمىزى، ئەتراپىمىزدا ياخشى ئادەم دەپ تونۇلۇپ كېتەيلى، ئاللا بىلەن بولغان مۇئامىلىمىز ياخشى بولمىسا، قالغان ئىش ھەممىسى نۆلگە تەڭ بولىدۇ. شۇ سەۋەبتىن بىز باشتا مۇئامىلىنى ئاللا بىلەن ياخشى قىلىشىمىز ۋە ئۆز-ئۆزىمىزدىن داۋاملىق ھېساب ئېلىشىمىز لازىم. ھۆرمەتلىك قېرىنداشلار، پروگراممىمىزنى بۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. دىققەت ئېتىبارىڭلارنى بەرگىنىڭلار ئۈچۈن كۆپ رەھمەت. كېيىنكى بۆلۈملەردە ئۇچرىشىش ئۈمىدى بىلەن ھەر بىرىڭلار بىلەن خوشلىشىمىز. خەير خوش، سالامەت بولۇڭلار. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.